واجہ، شمارا وشات کنیں۔ منت وار واجہ۔ او مرچیگیں دیوان شما بارزو او ملیر ایکسپریس وے و بھٹو ایکسپریس وے تو گوشت کنے کہ ایشی یک بلاہیں جیڑہ اے مئے دیما چہ گوستا و لائبریری ءِ سرا یک بلاہیں تنقید ہم کنگ بیتا۔ انچو کہ شمئے چینل ءَ ہم بازیں چیز اتکگاں، شمئے دیما سوشل میڈیا اتکگاں۔ مرچیگیں دیوان ءَ یک ڈاکومنٹری شکل ءَ یا مئے مارشتانی شکل ءَ مئے کواساں، لائبریری ذمہ داراں جستیں، کمو شمارا بریف کت۔ و مرچیگیں دیوان ءَ چون شما چارے و مئے آیوکیں پلان ءَ شما چون گندگ ءَ؟ جی واجہ، منت وارا۔ واجہ، اصل مسئلہ ایشی کہ ملیر ایکسپریس وے جو ہما وقتا بھی بنتگا، تو ہما وقتا بھی ما تقریباً تمام لائبریری جو مئے باز کامانی سنگتانی انہاں اور ہمیں چلاوا سندھ انڈیجنس رائٹس الائنس ہے، ہما پلیٹ فارم چ بھی ما ساری ایشی خلاف یک زبردستیں مہمے وتی طرفا چی ما ہلائینتا۔ پرچا کہ اے ما ہمے سمجھیں کہ مئے ملیر ءِ، خاص کر جو مئے ملیر ءِ مردماں، ایشانی واسطہ یک سمجھو کہ تباہی اے۔ ادا مئے بازیں میتگ روگا، مئے مردمانی ہما کہ زرخیز زمین ءَ، کشاری زمین ءَ، ہما زمین مئے ایشاں برباد کرتگاں۔ تو انچو کہ ما پیسرا دیتا بحریہ ٹاؤن دگہ بازیں چیز جانا کہ ادا ملیر ءَ بیتگ۔ خاص کر جو اے کہ ملیر ایکسپریس وے کہ استا، ایشی ءَ یک مزنیں تباہی بوتا، پرچا کہ ادا مئے بالکل ہما گشن کہ ہرا بھرا مئے ہما سبزیں کشار کہ استا، ہما بھی ایشی ءَ مئے نقصان دات۔ بالکل۔ دومی ایشی ءَ مستریں اے بھی مسئلہ بیتا، پدا مئے لائبریری کہ ما ہمے سمجھے کہ مئے بلوچانی یک راجدپترے، واجہ صبا دشتیاری ءَ گوں مزنیں محنتے ءَ جذبہ ءَ لائبریری بنائینتا۔ تو ما ہمے سمجھیں کہ اے مئے واسطہ یک مقدسیں جاگہ ہے۔ ما ایشی ءَ را ہمیشہ ہم مقدس جاگہ ءِ حسابا ما دیستا اور ایشی ءَ ہمیشہ جو پروگرام وغیرہ بیتا، ما وت ایشی ءَ وتی گبول میڈیا پلیٹ فارم ءَ ما ریکارڈ کتگ، ما تقریباً مارا یاد نہیں کہ ما ایشی ءَ کو پروگرام ءَ مس کتگ۔ جی۔ بہرحال، وہدے کہ اے ملیر ایکسپریس وے مسئلہ اتکا، پدا ایشی ءَ کہ مئے جو اڑو جنجال بیتگاں، یقیناً کہ مارا ایشی ءَ تو بالکل پریشان کتا کہ بھئی اللہ رحم کا نوں لائبریری ءَ چے بی۔ بہرحال، مئے لائبریری ءِ سنگتاں، سنگتانی دومی مئے ملیر ءِ خاص کر من سمجھاں کہ ہمے مئے جو ایم پی اے، ایم این اے بھی استاں، ایشانی بھی یک مزنیں جہدے کہ ایشاں بھی ہمے دا جہد زرتا۔ دگہ مئے مردم ملیر ءِ جو سنگت استاں، دگہ مئے جو کراچی ءِ بازیں سنگت آں، ایشانی بھرپور یک جدوجہد ءِ نتیجہ ءَ تو الحمدللہ ما سمجھیں کہ ما ایشی تو کامیاب بیتگیں۔ اور پدا کہ ما ہمے بھی اشکتا کہ بھئی ادا ایشی ءَ را یک دگہ جو جائیں شر یک جاگہ دیگا، یک سہ منزلہ بلڈنگ دیگا، یک ماڑی دیگا، باز یک اے بھی یک وشی ءِ گپے ما اشکتا۔ اور پدا ایشا کہ منی تو بھی چہ طبیعت بھی خراب ہے، ما تو ہر چیز چہ کمو دور تا ہے، میڈیا حوالہ چہ، لیکن مرچی جو ایشانی خاص سے پروگرام بیتا، ما ادا آتکگاں، تو جو تمام تفصیلات ما اشکتا، مئے دل چہ گلا بالا، من گو یار، اے تو باز شریں گپے بیتا۔ حالانکہ آ اولی جاگہ تو خیر پر صبا دشتیاری نشانی ضرور است، لیکن ایشی کہ بھئی اگر مار آئی جاگہ یک شریں جاگہ مارا ملگیں، تو منی خیال ہے ایشی ءَ چہ گیش گڑا مارا چے لوٹی؟ بہرحال، اے کہ زبردستیں کارے بیتا، الحمدللہ مارا باز وشی بیتا۔ تو مارا امید ہے کہ دیمترا ہمیشی ءِ جو دیمترا کار استیں، بلڈنگ ہے، جلد از جلد بنی اور ایشی ءَ روچ ما ہما روچ ءِ ودارا کنی کہ بلڈنگ ءِ جو ما افتتاحی تقریب بی، ہمائی ءَ شمارا توار کنیں۔ ما زندگ بیں۔ جی، جی، انشاءاللہ، انشاءاللہ۔ چیزا وتی چماں کو شمئے باز باز، مئے یک دلی واہگے۔ باز باز منتوار، باز باز۔